أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى بىلەن بۈگۈن باشلايدىغان دەرسىمىز 16-بابكەن، بۇ پائىل دېگەن مۇشۇ ماۋزۇدا، ئىنشائاللا دەرس قىلىشىمىز. بۇنى تۆۋەندە كۆرىمىز، ئىنشائاللا. مۇئەللىپ دەيدىكى، الفاعل الذي كمرفوعي أتى، زيد منيرا وجهه نعم الفتى. وبعد فعل فاعل فإن ظهر، فهو وإلا فضمير استتر. وجرد الفعل إذا ما أسندا، لاثنين أو جمع كفاز الشهدا. وقد يقال سعدا وسعدوا، والفعل للظاهر بعد مسند. ويرفع الفاعل فعل أضمرا، كمثل زيد في جواب من قرا. وتاء تأنيث تلي الماضي إذا كان لأنثى كأبت هند الأذى. وإنما تلزم فعل مضمر متصل أو مبهم ذات حر. وقد يبيح الفصل ترك التاء في نحو أتى القاضي بنت الواقف، والحذف مع فصل بإلا فضلا، كما زكا إلا فتاة ابن العلا. والحذف قد يأتي بلا فصل ومع ضمير ذي المجاز في شعر وقع. والتاء مع جمع سوى السالم من مذكر كالتاء مع إحدى اللبن. والحذف في نعم الفتاة تستحسن، لأن قصد الجنس فيه بين. والأصل في الفاعل أن يتصلا، والأصل في المفعول أن ينفصلا. وقد يجاء بخلاف الأصل، وقد يجيء المفعول قبل الفعل. وقد يجاء بخلاف الأصل، وقد يجيء المفعول قبل الفعل. وأخر المفعول إن لبس حصر، أو أضمر الفاعل غير منحصر. وما بإلا أو بإنما انحصر، أخر وقد يسبق إن قد قصد ظهر. وشاء نحو خاف ربه عمر، وشذ نحو زان نوره الشجر. بىز يۇقىرىدا مەپئۇل، نېمە، ئەلەمە ۋە ئارا دېگەن بۇ ئۈچ مەپئۇل تەقەززا قىلىدىغان يەتتە خىل پېئىل بولغان بولۇپ، بۇ پېئىللارنى قىسقىچە بايان قىلىپ ئۆتكەنتۇق. بۇنىڭغا يانداشتۇرۇپ، پائىل. بىز بۇ ھەقتە بىراز ئۆزئارا مۇزاكىرە قىلىش، دەرس قىلىشىمىز. پائىل دېگەن نېمە دەيدۇ. پائىل دېگەن ئەسلى ئۇنىڭ تەرىپى نېمە دېسە، پائىلنىڭ تەرىپى اسم مسند إليه فعل على طريقة فعل أو شبهه دېمەكتە. پائىل دېگەن ئۇ بىر ئىسىمكى يۆلەنگەن، ئۇ ئىسىمغا پېئىل يۆلەنگەن. پەئەلە يولىغا بىنائەن ياكى ئۇ پەئەلەنىڭ شىبھىسىگە، شىبھىسىنىڭ يولىغا بىنائەن. ئۇنىڭ پېئىلنى ئىسنات قىلىنغان بىر ئىسىم. پائىل دېگەنچۇ، ئۇنىڭغا پېئىلنى بىر ئىسنات قىلىنغان ئىسىم. پەئەلە يولىغا بىنائەن دېگىنى. ياكى ئۇنىڭ شىبھىسى دېگەنلىكنىڭ ئۆزى، ئۇنىڭدىن ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپىتى مۇشەببە، ئىسمى تەپزىل بولسۇن، مەسدەردىن ئىبارەت بولسۇن. بۇنىڭغا بىنائەن بىر پېئىلنى ياكى پېئىلنىڭ شىبھىسىنىچۇ ئىسناد قىلىنىدىغان، ئۇنىڭغا يۆلىنىدىغان بىر ئىسىم دېمەكچى. ھەم بۇ يەردە مۇسەننىپ ئىپتىدانى نەسخ قىلىدىغان بۇ نېمىدىن، كالامدىن بوشاندى. ئىپتىدانى نەسخ قىلىدىغان، ئۇنى زائىل قىلىپ بۇزۇۋاتىدىغان بۇ كالامدىن بوشاندى. ئەمما ئۇنىڭغىچۇ پېئىل تام، مەرپۇدىن ئىبارەت پېئىل تامنىڭ زىكرى ھەققىدە، پېئىل تام مەسىلەن، قايسى ئۇ پېئىل تام، ئۇنىڭغا نېمە كېرەك دېگەنگە ئوخشاش، مۇشۇ پېئىل تام تەلەپ قىلىدىغان نەرسە ھەققىدە، مۇشۇ نەرسىنى زىكىر قىلىش، مۇشۇ نەرسىنى بايان قىلىش ھەققىدە كىرىشىپ كەتتى دەيدۇ. ئۇ بولسىمۇ، ئۇ مەرپۇ قايسى دېسە، مەسىلەن، پائىل ياكى نائىب پائىل. بۇ نائىب پائىلنى ئىنشائاللا بۇ بابتىن كېيىنكى بابتىكىلىرىم كېلىدۇ، ئۇنىڭكى باياناتلىرى خۇدايىم بۇيرۇسا. پائىل دېگەن ئۇ ئەتانىڭ ئىككى مەرپۇسىغا ئوخشايدۇ. پائىل دېگەن ئانداق بىر نەرسىكى، ئۇ ئەتانىڭكى ئىككى مەرپۇسىغا ئوخشايدۇ. أتى زيد منيرا وجهه نعم الفتىنىڭكى ئىككى مەرپۇسىغا ئوخشايدۇ. أتى زيد منيرا وجهه نعم الفتى. مەسىلەن، ئەتا پېئىل، زەيدۇن پائىل. مۇنىرەن سۈپىتى مۇشەببە. ياكى ئىسىم پائىل. ئىسىم پائىل. ۋەجھۇھۇ بۇ ئىسىم پائىلنىڭكى، بۇمۇ پائىلى. بۇ يەردە ئىسىم پائىل ھال بولغان ھالەتتە ئەمەل قىلىۋالىدۇ، ئۆزىنىڭ پېئىلىنىڭ ئەمىلىنى. نىئمەل فاتا دېسەك، بۇ پېئىل غەيرىي مۇتەسەررىپ. پېئىل دېمەك مۇتەسەررىپ بولىدۇ ۋە پېئىل غەيرىي مۇتەسەررىپ بولىدۇ. مەسىلەن، ئەتا بۇلار ھەممىسى ۋە باشقا پېئىللارچۇ، پېئىل مۇتەسەررىپ دېسەك، ھەممىسى ھېلىقى ئۇنىڭدىن كېيىنكى ۋە باشقا مۇشتەققاتلىرى تۈرلىنىدىغان پېئىللارنىڭ ھەممىسى مۇتەسەررىپ دېيىلىدۇ. خالىغانچە ئۇنىڭغا ئىشلەتكىلى بولىدىغان، تۈرلىنىدىغان پېئىللەر ئۇ مۇتەسەررىپ. نىئمەل فاتا، نىئمە بولسىچۇ، بۇ پېئىل غەيرىي مۇتەسەررىپ. بۇنىڭدىنچۇ باشقا بۇنىڭ ھېلىقى نېمىسىنىچۇ، مۇدارى، ئۇ، بۇ، ئەمر، نەھيى دېگەنگە ئوخشاش، بۇنىڭ ئوخشاشلىرىدىنچۇ تۈرلىگىلى بولمايدىغان بۇ پېئىللار پېئىل غەيرىي مۇتەسەررىپ دېيىلىدۇ. دېمەك، بۇ أتى زيد منيرا وجهه نعم الفتىنىڭ ئىككى مەرپۇسىغا ئوخشاش بولغان نەرسىنىڭ ئۆزىنى بىز پائىل دەيمىز دەيدۇ. زەيدۇن ئۆزى ئۇ ئەتانىڭ پائىلى بولدى. مەرپۇ بولدى مانا. ئەتا پېئىل، زەيدۇن پائىل. ئۇ ئالامەت رەف، يەنى پېش بولغانلىقنىڭ ئالامىتى، پائىللىقنىڭ ئالامىتى نېمە دېسە، زاممە زاھىرە، زەيدۇن دەپ. منيرا ۋەجھۇھۇ دېگەندە شۇ شۇنداق. مۇنىرەن، مەسىلەن، ئىسمۇل فائىل دېسەك، ۋەجھۇھۇ ئۇنىڭكى پائىلى. نىئمەل فاتا دېگەندىمۇ شۇ شۇنداق. ئەل فاتا نىئمە ئەفئەل مەدھى ۋە زەم. نىئمە ئەفئەل مەدھ، پېئىل مەدھى. ئەل فاتا بۇنىڭكى پائىلى مانا. دېمەك، بۇ پېئىل غەيرىي مۇتەسەررىپ بولغاندىمۇ ئۆزىنىڭچۇ پائىلىنى پېش قىلىدىكەن دېگەن چۈشەنچىنى بەردى. ئەمدى بۇ وبعد فعل فاعل فإن ظهر فهو وإلا فضمير استتر. پېئىلدىن كېيىن پائىل بولىدۇ. پېئىلدىن كېيىنچۇ پائىل بولىدۇ. بۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى يەنە پائىلنىڭكى ئۆزىنىڭكى رەپئى ئوقۇغۇچىسىدىن، يەنى ئۆزىنىڭ پېئىلدىن كېيىن كېلىشى ۋاجىپ دېمەكچى. پائىلچۇ ئۆزىنىڭ راپىئىدىن، ئۆزىنىڭ ئامىلىدىن كېيىن ئوقۇلۇشى ۋاجىپ دېمەكچى. وبعد فعل فاعل. پېئىلدىن كېيىندۇر پائىل. ئورنى بۇنىڭ پېئىلدىن كېيىن بولىدۇ. ئەگەر نېمە بولسا، ئاش پائىل نەق ئىسمى زاھىر بولغان بولسا، شۇ نەق كەلگەن بولسا، فهو، ئۇ زادى پائىلدۇر. ئەگەر ئۇنداق كەلمىسىچۇ، ئەگەر ئۇ نېمە بولماي، ئىسىم زاھىر بولماي، ئۇنىڭ پائىلى. ئۇ پائىل پېئىلدىن كېيىن بولماي، پېئىلدىن بېشىغا كېلىپ قاپتۇ. پېئىلدىن بۇرۇن چىقىپ قالغان بولسا، ئۇ ۋاقىتتا زەمىر مەخپىي بولغان بولىدۇ. زەمىر مۇستەتىر بولىدۇ دەيدۇ. مەسىلەن، زەيدۇن قامە دېگەندەك. تەقدىرى زەيدۇن قامە ھۇۋە دېگەن بولدى. زەمىر مۇشۇنداق نېمە بولىدۇ؟ زەمىر مۇستەتىر بولىدۇ دەيدۇ. ئەمدى وجرد الفعل إذا ما أسند لاثنين أو جمع كفاز الشهدا. ۋە پېئىلنىچۇ ياپيالىڭاچ قىلغىن. نېمىدىن؟ تەسنىيىلىك ئالامىتىدىن ۋە جەمئىيلىك ئالامەتتىن. ئەلىف ۋە نۇن ياكى ۋاۋ ۋە نۇن، بۇ خىل ئالامەتلەردىن پېئىلنى يالىڭاچ قىلغىن. قاچان يۆلەنسە ئاش پېئىلنى لىسنەينى، يەنى تەسنىيە ئىسىم مۇسەننا ئۈچۈن ياكى ئىسىم جەمئ ئۈچۈن ئىسناد قىلىنغان ھالدا بۇ پېئىلنىچۇ بۇ تەسنىيىلىك ياكى جەمئىيلىك ئالامەتتىن ياپيالىڭاچ قىلغىن دەيدۇ. فازە شۇھەدا دېگەنگە ئوخشاش. فازە پېئىل مادى. ئەششۇھەدا پائىل بولدى. فازە پېئىل، ئەششۇھەدا پائىل. بۇ مانا فازە دېگەن پېئىل، ئەششۇھەدا دېگەن ئىسىمغا، يەنى جەمئىي ئىسىم، ئىسمۇل جەمئغا قانداق قىلىندى؟ ئىسناد قىلىندى. بۇ ۋاقىتتا بۇ پېئىلدىكى ئالامەتلەرنىڭ ئۆزىنى ھەممىنى ياپيالىڭاچ قىلغىنكى، فازۇ ئەششۇھەدا دېيىلمەيدۇ، مەسىلەن. بۇنىڭ ئۆزى مۇپرەت ھالەت تۇرۇۋېرىدۇ. قاچان مۇنداق تەسنىيە ياكى تەسنىيە ئىسىمغا، ئىككىلىك ئىسىمغا ياكى كۆپ ئىسىمغا بۇ پېئىلنى ئىسناد قىلىنغان چاغدا بۇ پېئىلنىچۇ قانداق قىلىنىدۇ دېگەندە، ئالامەتلەردىن يىراق قىلىنىدۇ، يالىڭاچ قىلىنىدۇ دەيدۇ. وقد يقال سعدا وسعدوا والفعل للظاهر بعد مسند. بەزى دېيىلىپ قېلىپ قالىدۇ. سەئىدا ۋە سەئىدۇ دەپ. ئۇنىڭ پائىلى تەسنىيە ياكى پائىلى جەمئىي. تەسنىيە زاھىر ياكى جەمئىي زاھىر تۇرغان تۇرۇقلۇق. بۇ پېئىلچۇ بەزىدە ئالامەتلەردىن ئۇزاق قىلىنماي، تەسنىيە ۋە جەمئىيلىك ئالامەتتىن يالىڭاچ قىلىنماي، مانا مانداقمۇ كېلىپ قالىدىغان ئەھۋالمۇ بولۇپ قالىدۇ دەيدۇ. مەسىلەن، پېئىل، پائىل تەسنىيە بولغان بولسا، پېئىلنىمۇ تەسنىيە قىلىپ قالىدىغان. پائىل جەمئىي بولغان بولسىچۇ، پېئىلنىمۇ جەمئىي قىلىپ قالىدىغان، قىلىنىپ قېلىپ قالىدىغان. دېمەك، تەسنىيە ۋە جەمئىيلىك ئالامەتلەردىن مۇجەررەت قىلىنمايدىغان، ئۇنىڭدىن ياپيالىڭاچ قىلىنمايدىغان، يەنى تەسنىيە ۋە جەمئىيلىك بەلگىلەر بىلەن مۇنداق كەلتۈرۈلگەن ئەھۋال بەزىدە بولۇپ قالىدۇ، بەزى دېيىلىپمۇ قالىدۇ، سەئىدا ۋە سەئىدۇ دەپ دەيدۇ. والفعل للظاهر بعد مسند. پېئىلكى مۇشۇ زاھىر ئۈچۈن بولغان پېئىل، يەنى ئاشۇنىڭدىن كېيىن، مۇشۇ ئىسناتقاندىن كېيىن ئۇ مۇسنەتتۇر. پېئىل تەسنىيە ياكى جەمئىي ئۈچۈن ئىسنات قىلىنغان، ئالامەتتىن خالىي بولغان، نېمە، ئۇ ئىسىم، ئالامەتتىن خالىي بولغان پېئىل، ئۇ مۇسنەت بولىدۇ. ئۇ زاھىرچۇ مۇسنەدۇن ئىلەيھى بولغان بولىدۇ ۋاقىتتا. ويرفع الفاعل فعل أضمر كمثل زيد في جواب من قرا. ۋە پېش قىلىدۇ. پائىلنى بىر پېئىلكى مەخپىي قىلىندى. مەخپىي قىلىنىپ ھەزىپ قىلىنغان، مەخپىي قىلىنغان مانداق پېئىلچۇ، ۋە پائىلنى پېش قىلىدۇ. زەيدۇننىڭغا ئوخشاش مەن قەرا دېگەننىڭ جاۋابىدا. كىم ئوقۇدى دېسە، زەيد دەپ قويساق پۈتىدۇ-دە، زەيدۇن دەپلا. بۇ زەيدۇننىڭكى پىشۇ قىلىش سەۋەب نېمە دېسە، ئاشۇ يەردىكى مەخپىي قىلىنغان، ھەزىپ قىلىنغان پېئىل. يەنى مەن قەرەئە دېگەننى كىم ئوقۇدى دېگەندە، قەرەئە زەيدۇن دېيىش ھاجەتسىز. قەرەئە دېگەن مەھزۇپ بولغان پېئىل زەيدۇننى پىشۇ قىلغان بولدى دەيدۇ. خوش. ئەمما بۇنىڭ ھەزپى قانداق دېسە، بۇنىڭ ھەزپى جائىز. ئەمما ۋۇجۇب تەرىقىدە ئەمەس. بۇنىڭكى مۇشۇ پېئىلغا بىر دەلىل دالالەتلىك قىلغان بولسا، پېئىلنىڭ مەھزۇپ ئىكەنلىكىگە، زەيدۇن دەپ پىشۇ قىلىشقا سەۋەب بولغان، زەيدۇنغا ئامىل بولغان، رافىئ بولغان مۇشۇ پېئىلنىڭكى مەھزۇپ ئىكەنلىكىگە بىر دەلىل دالالەت قىلغان بولسا، بىر قەرىنە مانا ئۇقتۇرغان بولسا، ئۇنىڭ ھەزپىمۇ دۇرۇس ۋە ئۇنىڭ پائىلىنىچۇ، نېمە قىلىشمۇ، ئۇنىڭكى قالدۇرۇش ئۇمۇ دۇرۇس. ئۇنىڭكى ئۇ پېئىلنى ھەزىپ قىلىشمۇ دۇرۇس، ئۇ پېئىلنىڭكى پائىلى بولغان، ئۇ پېئىلنىڭ، نېمىنىڭكى، ئۇنىڭ ئامىلىنى قالدۇرۇشمۇ دۇرۇس. زەيدقە ئوخشاش ئۇنىڭ تەقدىرى، مەسىلەن، قەرەئە زەيدۇن دېگەندەك، مەسىلەن. بەزىدە قانداق بولۇپ قالىدۇ دېگەندە، بۇ پېئىلنى ۋۇجۇبەن تەرىقىدە ھەزىپ قىلىنغان ئىشمۇ بولۇپ قاپ قالىدۇ. مەسىلەن، ئايەت كەرىمدە كېلىدۇ يا. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن أحد من المشركين استجارك فأجره حتى يبلغ مأمنه دېگەن بىر ئايەت بار. ئەگەر مۇشرىكلەردىن بىر كىم پاناھلىق تەلەپ قىلغان بولسا، ئۇنىڭغا پاناھلىق بەرگىن دېگەندەك. وإن، ھەتتا ئۆزىنىڭ خاتىرجەم ئورنىغا يېتىۋالغۇچىلىك دېگەندەك. وإن أحد من المشركين استجارك. ئەھەدۇن بۇ يەردە پائىل. نېمە بىلەن؟ پېئىل مەھزۇپ بىلەنكى، ئۇ ۋۇجۇب تەرىقىدە، قەتئىي ھەزىپ قىلىنىشى ۋاجىپ بولغان تەرىقىدە ھەزىپ قىلىنغان بىر پېئىل بىلەنچۇ، پېش قىلىنغان بىر پائىل، ئەھەدۇن، وإن أحد. تەقدىرى، وإن استجارك أحد استجارك من المشركين فأجره دېگەندەك بولدى-دە. مانا ما سۈرەتتە بۇ پېئىلنى ۋۇجۇبەن ھەزىپ قىلىنىدۇ دەيدۇ. يۇقىرىدا ئۇنى جاۋاز بولغان بولسا، ئۇ پېئىلنى، بىر پېئىلغا بىر دەلىل دالالەت قىلغان بولسا، ئۇنىڭ ھەزپىمۇ ۋە ئۇنىڭ قالدۇرۇلۇشىمۇ دۇرۇس بولغانتى. جاۋازتى. مانىڭدا بۇ پېئىلنىڭ ھەزپىچۇ ۋۇجۇب تەرىقىدە ھەزىپ قىلىنىدۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش يەنە ھەرقانداق ئىسىمكى، ئەگەر ئىن ياكى ئىزانىڭ كەينىدە چۈشكەن ئىسىممۇ شۇنداق. ھەرقانداق ئىسىمكى مەرپۇ بولغان ئىسىم، ئەگەر ئۇ ئىسىمچۇ ئىن ياكى ئىزانىڭ ئارقىسىغا چۈشكەن بولسا، ئۇمۇ قانداق قىلىنىدۇ دېسە، ۋۇجۇبى، ئۇنىڭكى مەھزۇپ بولۇشى ۋاجىپ بولغان پېئىل بىلەن رەپئى قىلىنغان بولىدۇ. خۇددى إذا السماء انشقت دېگەندەك. السماء بۇ يەردە پائىل يا پېئىل مەھزۇپ بىلەن تەقدىرى إذا انشقت السماء انشقت دېگەن بولىدۇ. بۇنىڭ باياناتى ئىنشاللا تۆۋەندە كېلىدۇ، خۇدايىم بۇيرۇسا. ئەمدى قانداق؟ وتاء تأنيث، وتاء تأنيث تلي الماضي إذا. وتاء تأنيث تلي الماضي إذا كان لأنثى كأبت هند الأذى. ئەمدى بۇ يەردە پېئىلنى مۇئەننەس قىلىش. قاچان ئىسنات قىلىنسا بۇ پېئىلنى، پائىل مۇئەننەسكىچۇ يۆلەنسە، ئىسنات قىلىنسا، پېئىلنى قانداق قىلىنىدۇ؟ مۇئەننەس قىلىنىدۇ دەيدۇ. أبت هند الأذى دېگەنگە ئوخشاش. مۇئەننەسنىڭ تاسىكى يېقىن بولىدۇ، ئاشۇ مۇئەننەسنىڭ تاسى پېئىل مادىغا. قاچان بولغان بولسا، ئاي پېئىل مادى، نېمە ئۈچۈن بولسا، ئۇنسا ئۈچۈن دېگىنى، يەنى مۇئەننەس ھەقىقىي ئۈچۈن يېقىن بولسا، مۇئەننەس ھەقىقىي ئۈچۈن ئىسنات قىلىنغان بولسا ئۇ پېئىلنى، ئۇ ۋاقىت قانداق بولىدۇ دېگەندە، تا قوشۇلىدۇ ئۇنىڭغا. يەنى پېئىل مادىنىچۇ بىر نېمىگە مۇئەننەس ئۈچۈن ئىسنات قىلىنسا، ئۇنىڭغا تاي ساكىن قوشۇلىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ پائىلنىڭكى مۇئەننەس ئىكەنلىكىنى بىلدۈرسۇن ئۈچۈن. ھەم بۇنىڭدا مەيلى ئۇ مۇئەننەس، مۇئەننەس ھەقىقىي بولسۇن، مەيلى مۇئەننەس مەجازىي بولسۇن، بۇ تانىڭ كېلىش ھەققىدە ھېچقانداق پەرق يوق، پەرقسىز كېلىۋېرىدۇ. مەسىلەن، قامەت ھىندۇن ۋە تەلەئەت شەمسۇ دېگەنگە ئوخشاش. مۇشۇنداق ھالەتكە كېلىدۇ دەيدۇ. ھەم بۇنىڭمۇ ئىككى ھالىتى بار بۇنداق بولۇشى. ئەلەدداۋام بۇنداق كېلىدىغان ئىش يوق. بەزىدە بۇ لۇزۇم ھالىتى بار. چوقۇم مۇشۇنداق كېلىشى لازىم. قاچان؟ مۇشۇ پېئىل پائىل مۇئەننەس ھەقىقىيگە ئىسنات قىلىنغان بولسا، ئۇ قانداق بولىدىغانلىقى، تاغا ياندىشىپ كېلىدىغانلىقى. پائىل مۇئەننەسكە ياندىشىپ كەلگەن بولسا، مەيلى ئۇ پائىل مۇئەننەس، مۇئەننەس ھەقىقىي بولسۇن ياكى مەجازىي بولسۇن، بۇ تاغا ياندىشىپ كېلىدىغانلىقى. بۇنىڭدا بۇ ئىككى ھالەت بولغان بولۇپ، بىرسى قەتئىي مۇشۇنداق كېلىدىغان ھالىتى بار. لۇزۇم تەرىقىدە. ئاشۇ پېئىلغا تاي تەئنىس كەلمەي بولمايدىغان، چوقۇم كېلىدىغان مۇنداق ھالىتى بار. يەنە بىرگە جاۋاز ھالىتىمۇ بار. كەلسىمۇ بولىدىغان ۋە كەلمىسىمۇ بولىدىغان. ئۇ تۆۋەنكى بابلاردا ئىنشائاللا كېلىدۇ، خۇدايىم بۇيرۇسا. ئەمدى تاي تەئنىسنىڭكى لازىم بولۇش قانداق ئەھۋال، قەيەردە لازىم كېلىدۇ دەيدۇ. دېسە، وإنما تلزم فعل مضمر متصل أو مبهم ذات حري دەيدۇ. چوقۇم لازىم كېلىدۇ. لازىمسىزدۇ ياكى ئۇ نېمە؟ لازىم كېلىدۇ، تاي تەئنىس ساكىن پېئىل مادىنى لازىمسىزدۇ. چوقۇم لازىمسىزدۇ. ئاشۇ تاي تەئنىس پېئىلنى. كى قانداق پېئىلنى دېگەندە، پېئىل مۇدمەر مۇتتەسىلنى. يەنى لازىمسىز تاي تەئنىس ساكىن پېئىل مادىنى ئىككى ئورۇندا لازىمسىزدۇ. بىرسى قەيەردە دېسە، بىرسى پېئىلنى مەسىلەن ئىسنات قىلىنسا، نېمىگە؟ زەمىر مۇئەننەسكە ئىسنات قىلىنىپتۇ. پېئىلنى زەمىر مۇئەننەسكە ئىسنات قىلىنىپتۇ. بۇ ۋاقىتتا قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇ تاي تەئنىس ساكىن بۇ پېئىل مازىنى لازىم تۇتىدۇ. مەسىلەن، ھىندۇن قامەت دېگەندەك، ۋەششەمسۇ تەلەئەت دېگەندەك. بۇنىڭدىچۇ ھىندۇن قامە ۋەششەمسۇ تەلەئە دېيىلمەيدۇ. ئىللا قاچان مۇشۇ زەمىر مۇشۇ يەردىكى مۇنپەسىل بولغان بولسا، بۇ ۋاقىتتا ئۇ تا كەلمەيدۇ. ھىندۇن ما قامە ئىللا ھىيە دېگەندەك. مەيەردىكى مانا ھىيە زەمىر نېمە بولدى؟ بۇ مۇتتەسىل مۇنپەسىلغا ئايلىنىپ، ماۋۇ ئىللا بىلەن مەپسۇل بولۇپ قاپ قالدى. ما سۈرەتتە نېمە بولمايدۇ؟ تا كەلمەيدۇ. ئېنىڭ غەيرىدە بۇ قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇ تاي تەئنىس ساكىن بۇ پېئىل مادىنى لازىم تۇتىدۇ دەيدۇ. ئەبەت ھىندۇل ئەزا دېگەن ئوخشاش. ئەبەت ئۇ پېئىل. ئۇنىمىدى، ھىندىخان ئەزا ئەزىيەت بېرىشكە ئۇنىمىدى دېگەندەك. ئەبەت پېئىل. ھىندۇ پائىل، ئەل ئەزا مەپئۇلۇن بى. ئەبەت نېمە بولدى؟ بۇ پېئىل، ھىندى دېگەن پائىل ھەق مۇئەننەس ھەقىقىيگە ياندىشىپ كەلگەنلىكى ئۈچۈن، بۇنىڭدا بۇ تا لازىم كەلدى بۇ پېئىل مازىغا. ئىككىنچىسى پائىل زاھىرى ھېلىقى مۇئەننەس ھەقىقىي بوپتۇ. مەسىلەن، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ قانداق بولىدۇ دېگەندە، بۇ تاي تەئنىس ساكىن بۇ پېئىل مازىنى لازىم تۇتىدۇ. قامەت ھىندۇن دېگەن ئوخشاش. يەنى چوقۇم لازىم تۇتىدۇ ئۇ تائى تەئنىس ساكىن پېئىلنىڭكى مەخپىي بولغان پېئىلنى دېگەن، پېئىل مۇزمەرنى. كېيىن مۇتتەسىل بولغان ياكىچۇ أو مفهم ذات هرة. ياكى بىر چۈشەندۈرگۈچىكى ئايانلىق ئالامىتى بولغانلىقنىڭ ئىگىسى. ھىرى دېگەن ئايانلىق بەلگە، ئايانلىق، ئاياللارنىڭ مەخپىي ئەزالىرى. مۇشۇنىڭ ئىگىسىنى چۈشەندۈرگۈچى بولغان مۇشۇنداق پېئىلنىڭ ئۆزىنى لازىم تۇتىدۇ دېمەكچى بولغىنى مۇئەننەس ھەقىقىي دېمەكچى-دە مۇنۇ. يەنى پائىل مۇئەننەس زاھىر بوپتۇ، مۇئەننەس ھەقىقىي بوپتۇ. ئۇ ۋاقىتتىمۇ ئۇ تائى تەئنىس ساكىن بۇ پېئىلنى، پېئىل مازىنى لازىم تۇتىدۇ. پېئىلگە بۇ تا كېلىدۇ دەيدۇ. قامەت ھىندۇن دېگەن ئوخشاش. خوش. وقد يبيح الفصل ترك التاء في نحو أتى القاضي بنت الواقف. ۋە بەزىدە مۇباھ قىلىپ قويىدۇ، دۇرۇس قىلىپ قويىدۇ. بۇ پاسلى. قايسى پاسل؟ پېئىل بىلەن پائىلنىڭ ئارىلىقىنى بىر پەسىل كېلىپ قاپتۇ. مەيلى مەپئۇلۇن بىھ بىلەن پاسىل بوپتۇ. ياكى باشقا نەرسىلەر بىلەن پاسىل كېلىپ قالغان بولسا، پەسىل قىلىنىپ قالغان بولسا، پېئىل بىلەن پائىلنىڭ ئارىسىنى. بۇ ۋاقىتچۇ، بۇ تانى ئىشلەتمەسلىكنى، تانى تەرك ئېتىشنىچۇ دۇرۇس قىلىپ قويىدۇ. أتى القاضي بنت الواقف دېگەن ئوخشاش. كەلدى قازاخۇننىڭ قېشىغا بىر تۇغ ئادەمنىڭ قىزى دېگەن ئوخشاش. ئەمما بۇ يەردە پائىلى بىنتۇل ۋاقىپى بولغاندىكىن ئەتەت بولسا بولاتتى. ئەمما بۇ يەردىچۇ ئەتا پېئىل بولدى. بىنتۇل ۋاقىپى مۇداف ۋە مۇدافۇن ئىلەيھ پائىل بولدى. ئەل قادىيە مەفئۇلۇن بىھ بولدى. بۇ پېئىل بىلەن پائىلنىڭ ئارىلىقىنى مەفئۇلۇن بىھ ئايرىۋەتتى-دە. مۇشۇ سەۋەبلىك مۇشۇ پاسىلنىڭ ئۆزى پېئىل بىلەن پائىلنىڭ ئارىلىقىنى مۇشۇ مەپئۇلۇن بىھدىن ئىبارەت ئەل قادىيە دېگەن كەلىمىنىڭ ئايرىۋەتكەنلىكىنىڭ ئۆزى بۇ يەردىكى بىر پېئىلنىڭكىچۇ تاسىز كېلىشىنى دۇرۇس قىلىپ قالىدۇ دەيدۇ. مانا ئەتەت دېمىدە، أتى القاضي بنت الواقف دېگەن ئوخشاش. دېمەك، پېئىل بىلەن پائىلكى مۇئەننەس ھەقىقىي بولغان مۇشۇ پائىلنىڭ ئارىسىنىچۇ پەسىل قىلىنسا، ئەمما ئىللا بىلەن پەسىل قىلمىسا بولىدۇ. ئىللانىڭ غەيرى بىلەن پەسىل قىلىنسا، ئىللانىڭ غەيرى بىلەن پەسىل قىلىنىپتىكى، ما يەردە مەپئۇلۇن بىھ بىلەن پەسىل قىلىندى. بۇ ۋاقىتتا تانىڭ تەركى دۇرۇس دەيدۇ. ئەگەر ئىللا بىلەن پەسىل قىلىنىپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىتتا قانداق بولىدۇ دېگەندە، ئىللانىڭ غەيرى بىلەن پەسىل قىلىنىپ قېلىپ قالسا، بۇ ۋاقىتتا تانىڭ ئىسپاتىمۇ دۇرۇس ۋە تانىڭ ھەزپىمۇ دۇرۇس. چوقۇم زادى ھېلىقى نېمە قىلىش، تا مەھزۇپ بولۇش لازىم ئەمەس بۇ يەردە. تانىڭ ئىسپاتىمۇ دۇرۇس، أتت القاضي بنت الواقف دېگەندەك. ياكى تانىڭ ھەزپىمۇ دۇرۇس، ھازىرقى مۇشۇ مىسالدىكىدەك. أتى القاضي بنت الواقف دېگەندەك. تانىڭ ئىسپاتىمۇ دۇرۇس ۋە تانىڭ ھەزپىمۇ دۇرۇس. ياخشىسى تانىڭ كېلىشى ناھايىتى ياخشى. ھە، نېمە دەپ؟ أتت القاضي بنت الواقف دەپ. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، قام اليوم هند دەپتۇ. قام اليوم هند. بۇ يەردە پېئىل بىلەن پائىلنىڭ ئارىسىنى زەرپ زامان بىلەن پەسىل قىلدى. ئانىڭدا مەپئۇلۇن بىھ بىلەن پەسىل قىلىنغان پېئىل بىلەن پائىلنىڭ ئارىسىنى. أتى القاضي بنت الواقف دېگەندە، پېئىل بىلەن پائىلنىڭ ئارىسىنى مەپئۇلۇن بىھ بىلەن پەسىل قىلىنغان. ھە، بۇنىڭدا ئىككىلىسى دۇرۇس بولغان. تانىڭ ئىسپاتىمۇ دۇرۇس ۋە تانىڭ ھەزپىمۇ دۇرۇس دېيىلگەن. ياخشىسى تانى ئەكەلگەن ياخشى دېگەن. ئەمما يەردىچۇ بىز قام اليوم هند دەپتۇق. اليوم بۇ يەردە زەرپ زامان. بۇ قامە بىلەن ھىندۇننىڭ ئارىلىقىنى پەسىل قىلىۋەتتى بۇ پېئىل بىلەن پائىلنىڭ ئارىسىنى. بۇنداق كېلىشمۇ دۇرۇس. ياخشىسى بۇنىڭدىنچۇ تەنىڭ كېلىشى ياخشى. قامەت ئەل-يەۋمە ھىندۇن دېگەن سۆز. والحذف مع فصل بإلا فضلا، كما زكا إلا فتى تبني العلا. ئەمما مۇشۇ تانى ھەزىپ قىلىش پاسىل بىلەن بولغان چاغدا، ئىللا بىلەن بولغان پاسىل بىلەن بولغان چاغدا تانىڭ ھەزىپىچۇ ئارتۇق سانىلىدۇ دەيدۇ. فۇضضىلا. يەنى پېئىل بىلەن پائىل مۇئەننەسنىڭكى ئارىلىقىنى ئىللا بىلەن پەسىل قىلىنىپ قېلىپ قالسا، ئىلگەركى بەيتتە ئىللانىڭ غەيرى بىلەن پەسىل قىلىنغانتى. مەپئۇلۇن بىھى بىلەن ياكى زەرپ بىلەن، ئەتەل قازىيە بىنتۇل ۋاقىپى دېگەندەك، قامەل يەۋمە ھىندۇن دېگەندەك، بۇنىڭدا ئىللانىڭ غەيرى بىلەن پەسىل قىلىنغان. ئەممانىڭدىچۇ دېسە، مانىڭدا ئىللا بىلەن پەسىل قىلىنىپ قېلىپ قالغاندا، تانىڭ ھەزپى فۇضضىلا، ئەۋزەل، ئەفزەل سانىلىدۇ دەيدۇ. ما زەكا ئىللا فەتى تۇبنىل ئەلا دېگەندەك، ئۇلا دېگەندەك. مەيدە، مەيدە زەكا پېئىل مادى بولدى-دە. مەيدە ئىللا بىلەن پەسىل قىلىندى. فەتى تۇبنىل ئۇلا، بۇ مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھ ۋە مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھ، ئىزاپە تاتابۇ بابتىن. بۇ پائىل بولدى. پائىل، پېئىل بىلەن پائىلنىڭ ئارىلىقىنى ئىللا بىلەن پەسىل قىلىندى. مۇشۇنداق پەسىل قىلىنىپ قېلىپ قالسىچۇ، تانىڭ ئىسپاتى بۇ جۇمھۇر ئۆلىمالارنىڭ كۆز قارىشىدا پەقەت دۇرۇس ئەمەس. بۇنى ما قامە ئىللا ھىندۇن دەيمىز-دە. ھەرگىز نېمە دېمەيمىز؟ ما قامەت ئىللا ھىندۇن دېيىلمەيدۇ. ۋە ما تەلەئە ئىللا شەمسۇن دېيىلىدۇ-دە. ھەرگىز ما تەلەئەت ئىللا شەمسۇن دېيىلمەيدۇ. مەيلى بۇنىڭكى مۇئەننەس پائىلى، پائىل مۇئەننەس ھەقىقىي بولسۇن ياكى پائىل مۇئەننەس مەجازىي بولسۇن، بۇنىڭ پەرقى يوق. قاندىقى بولسا بولسۇن، بۇ ئىللا بىلەنلا پەسىل قىلىنىپ قېلىپ قالسا، پېئىل بىلەن ئۇ پېئىلنىڭ پائىل مۇئەننەسىنىڭ ئارىلىقىنى، مەيلى ئۇ مۇئەننەس، مۇئەننەس ھەقىقىي بولسۇن، مەيلى مۇئەننەس مەجازىي بولسۇن، بۇنىڭ ئارىلىقىنىچۇ، تانىڭ ئىسپاتى دۇرۇس ئەمەس دەيدۇ، ئىنشائاللا. دەرسىمىزنىڭ داۋامىنى كېيىنكى دەقىقىلەردە داۋاملاشتۇرىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.